ہسٹری میکر بلوچی۔ تو اے دوار ءَ چکر تے روڈ گار کتگا، نہ چی ات، مسئلہ چی ات؟ در اود برو 70 نزدیک تر، اود من حسن آباد نیم پر پشتا چکاری، ادا سیدھا بارتے۔ سیدھا کجا روگی ترا اصلا زنا؟ من استراحہ روگی۔ استراحہ چی ہے؟ استراحہ یعنی آ کوہ گندے برزگا۔ اچھا، آ دیما راست، اے لوگانی پشت نیمگا کوہ کستے۔ ظاہر ہے the camera دیما ظاہر بوت نہ کن، بلے پدا ما شمارا پیش دارا۔ نوں مارا ہما کوہ سرا روگی ہیں، مطلب گیشتر ٹورسٹ اودا رواں، اودا نظارہ است، ادا اوشتاتگے مانا۔ اے چو ادا چی مارا روگی ہیں، اے چیچو کلومیٹر ہیں؟ 11 کلومیٹر ہیں۔ 11 کلومیٹر مارا روگی ہیں، کوہانی سرا بزا روگی ہیں، برزا روگی ہیں۔ شرف منداں، اے ہم ملک ہے، ہم یک شہر جاگہ ہے، چیچو مردم ادا کستے ٹورسٹ کایاں، ٹورزم واسطہ۔ اور ٹورزم ہرچ ملکانی تہا کہ استیں یک بلاہیں ذریعہ آنی اکانومی واسطہ۔ آ دور ءَ شما دیست کت کنے کہ کوہ سرا یک لوگ، محل، ماڑی کہ استیں۔ منی گوشے مقصد اش کہ ادا کوہانی سرا ہم کہ استیں شریں وڑیا، مطلب کار کنگ بوتا و آنی سرا مردماں انویسٹ کتا و وتی لوگ بستگاں، وتی جاگہ بستگاں۔ ما خورفکانا سر بوتگیں۔ ظفر چے حال ہے بھائی؟ شما دم نہ برتا نا؟ شما کوہ سر کپت کنے؟ کہ مول ولید سرگیجی؟ ہاں، السلام علیکم۔ سلام، تو سرگیجے؟ کوہ سرا۔ آ تو، خلیفہ تو جی پی آر ایس فالو کنگا چیز ہم تو اے جاگہ نہ زانگا تے؟ نہ، جی پی آر ایس چلو رش، رش نہیں۔ اچھا، تو ہمیں چارگی ات کہ بارے رش جاگہ نہیں۔ چونی مطلب زانگا تو زانتگا تے کس زان۔ استرات صاحب۔ سحاب۔ ارے جمبر ہیں برزا۔ اچھا، انی جمبر ہیں برزا۔ سحاب۔ ہاں۔ استراحہ، سحاب سر برو استراحہ۔ اچھا۔ جمبر سر مطلب جمبرانی تہا تو برو ادا آرام بکن، استراحت مطلب آرام کنگ، تاہیر گرگ، استراحت عربی لفظ ہے، بلے میں کرا مرچا فارسی یا میں بلوچ باز جگہ شکار مرز کناں کہ ما کمو استراحت کناں، استراحت کناں۔ دمنی گاڑی کیمرہ گرگ بھی۔ اچھا۔ ٹوکن سرا۔ ٹوکن سرا ہے۔ ادا کمپیوٹرائز ٹوکن ہے یا تئی؟ کمپیوٹر 1 گھنٹے طرح فری ہے، 1 گھنٹے چہ بعد برزا روان ہے، گوما شما ہمراہ ہے، وہ ندارگاں بچارے۔ منی یلا باز مردم یا کوہانی واسطے زہیر کا گئی ندیستگا، ندارگ ندیستگا۔ سک زیبا، باز وش۔ تو گو انو گوشگا تو منا کجا پیش دارگا برگئے؟ گوادر پیش دار، گوادر پیش دار۔ گوادر ادا پیش دار منا؟ گوادر پیش دار، گوادر۔ اچھا۔ ہاں۔ بھائی زبردست، تو اے بلاہیں یک بلاہیں گپے جا کہ تو منا امارات بزاں۔ سلامت بات ہے بھائی۔ ہاں۔ کاربا بچا کجا کوہ سر تا۔ آ ای دیما کہ سبزیں نیلیں آ دریا ہے۔ گوادر دریا نزدیک ہے نا۔ ہاں، جوان، زبردست۔ پھر ما برزا سر کپیں، ہمودا کہ داریں گڑا، آ۔ ٹاور ہیں جتگا، مختلف جتا جتا کمپنی آنی۔ ما یک ڈولا سر کپگا ایں، باز دراجیں برزگ کوہ، پورا کوہ سرا ما جہلا کہ شمارا پیش دارگا اتاں، ہما کوہ پیش دارگا اتاں، ما ہما کوہ سر برا روگا ایں۔ ما بزی کنڈگے کس دمانی پیسر ظفر اکبر گوما گپا اتاں کہ آ تی چے آتا۔ یہ منی لا یہ چارک، آ اشی چارک نبی، نیم نا، چارک نبی منگشا۔ اے سک برز ایں، سک مزن ایں و ایشی ہمینچو پیچ و تاب باں کہ شما اندازہ جت نہ کنے۔ بلے کہ استیں، گوشگا دو دائگا کہ اسپیڈ تئی بوگ لوٹی 40۔ 40 ءَ چہ گیشتر روگی نہیں۔ 25، 40، ہاں، 25، 40 ءَ کہ استیں تو اسپیڈ ءَ شت کن چہ گیشتر نقصان دے، چہ گیشتر۔ اے ہمیں برزیں جاگہ۔ ٹورسٹ اتکگاں، مختلف جتا جتا ہیں، باز زیبدار ہیں، بلے من کلا ادا باز وقت پارکنگ جیڑا بھی رش بھی نا۔ پارکنگ مارا تقریباً رست پارکنگ و ما ادا گاڑی وتی پارک کرے تو جانا کپا۔ گونا برادر۔ آؤ، منی واسطہ کش کو۔ ادا کس ماسک دپا نہیں، بلے سمت گوشے کہ ماسک بزورے گوں۔ ہاں، ہی ندارگ ءَ من شمارا پیش داراں کہ شما دیست کت کنے کہ چچو زیبائیں۔ اے جاگہ کہ من اوشتاتگاں، منی بیک گراؤنڈ ءَ شما دیست کت کنے، دور ءَ چہ دریا ظاہریں و اے یک باز وشیں پوائنٹے۔ منتواراں تئی کہ تو منا یک ماسکے دات۔ واہ بلوچ کسے گوشگا کہ من ترا گوادر ءَ پیش داراں۔ واہ جی۔ تو اے وجہ شما پاگا سرا کنا۔ ادا جوان بھائی، زبردست۔ ظفر اکبر پاگ کے سرا کو، ماسک پس کے، ہاں۔ جوان لگے گا ہے، زیبا لگے گا ہے، بس زیبدار ہے۔ اور اے ندارگ سک باز وش ہیں کہ اس نے تو لتی عکسانہ کش۔ اور بول ولید، چے گوشے تو بھائی؟ چونے؟ چو فوٹو کشتا، فوٹو آنی سجہیں ریکارڈ کہ استیں پروشتا، ہاں۔ بچار، بچار عبدالصمد کہ استیں فوٹو کشیں، گواہ مش ریکارڈ کریں، بول ولید اوشتاتا، تو گواہ ہے نا؟ ہاں۔ ایشی چچو فوٹو کشتا مرچی؟ منی اندازہ گوشی 50 60 فوٹو میں یکے دمانہ۔ یکے دمانہ کشتگے۔ ہاں۔ فوٹو کشگے بھائی سنگتا سک شوق ہے، شو بچارے۔ یار آخر کشگی وڑے یک منظرے اور المی ہے فوٹو کشگ۔ شما دیست کت کنے منی جہلا اے ہمیں شہر ایک ورفگان ہے اور پدا آ دیما کہ استیں دریا ہیں اور پدا پورٹ ہے، شما دیت کت کنے آگا دور ہے، شما نگاہ استیں، شما دیت کت کنے۔ اے جمبر بالکل پورا نزدیک ہاں سرے گا، بلے اے وھدی جمبر نیست ہے۔ اے پشتا منی کہ دور شما دیت کت کنے، اے ندارگا، اے منظرا۔ بچا بازاریں، شہریں، او میتگیں، او پدا کہ اے کشا دریائیں۔ منا عبدالصمد گوشگا کہ من شمارا گوادرا پیش داری، یک برے من حیران بوتاں کہ گوادرا چون مارا پیش داری۔ بلے نوں من گندگا واقعی کہ استیں گوشے گوادر ءِ ندارگیں منی دیما کہ استیں ظاہریں۔ نوں من کمو انگتا دیما رواں، کمو اشیا انگتا شمارا پیش داراں۔ جہلا کہ استیں داگ و کشک روگا ہاں۔ او دومی گپ اش کہ ادا ٹورسٹ اتکگا، ادا باز ٹورسٹ آں۔ اے وھدی اے جاگہ کوہ سرا کہ ما شتگیں ادا فیملیز آں او فوٹوگرافی کنگا ہاں۔ او اے نیلیں زر کہ ظاہر ہے۔ او پدا کہ استیں ما، ظفر، ما ہر ظفرا جست کناں کہ اے تو اے منظر چون دیتے ندارگا؟ تو چون تو تیلا تو پیسر اتکگے نا؟ نہ، من نیتکاں، اے جاگہ نیتکاں، من جالا بازار اتکاں اور پکانے۔ آؤ۔ بلے اے جاگہ نیتکاں۔ اے جاگہ نیتکگے۔ آؤ، آؤ۔ ایشی زیبائی بچار، چونکہ صمد گوشگا کہ مشورہ گوادر پیش داران، ما انو وتی ویورز آنی گوما گپا تا۔ صمد جان گوشگا کہ دریا آ دست دور اچھی کیمرہ منی بلکہ زورت کت مکا، ہاں، بلے۔ آ اچھی مسقط بارڈر ہے۔ ہاں، ہاں۔ اس بعد گوادر۔ ہاں۔ او دگہ یک من گپے ترا جست کناں کہ یا وہدے ما اشکتا کہ ادا ما مردم چہ بلوچستان ءَ مکران گوادر ءَ دریا سوار تو چیرکانی لانچ ءَ اتکگاں، ہمے تیاب ءَ ایر اتکگ، ہمے جاگہ؟ ہمے تیاب ءَ، اے کوہ چہ بعد گوادر، گوادر چہ بعد اے تیاب ءَ دریا ءَ تو اتکگاں، پیروکان سرا اتکگاں، پترتگاں شاب ءَ تو۔ اچھا، ادا پترتگاں پدا کسے شہر ءَ شتگ، غیر قانونی، بلے غیر قانونی، لہتے گرگ بوتا، لہتے کسے۔ باز گرگ بیتا، باز بیتا، انی پابندی ہے۔ انی پابندی ہے۔ دریا جوڑ جگہ پابندی ہے۔ صحیح، منتوار۔ کدی ترا گنداں من کور زہیراں، اڑے کدی ترا گنداں من کور زہیراں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ زوت پدا دوچار کپیں، پدا ہواریں۔ پدا ٹھیک ہے؟ پدا گوادر۔ من، ہما تئی مرضی تو زرت کت کنے تو بچار۔ ادا مردم، اچھا، اے نیمگا ہم کہ استیں ما شمارا پیش نداشت، اے نیمگا ہم شمارا پیش دارا، شمارا پیش دارا، اے سجن نیمگا پیش دارا، اے ندارگا پیش دارا۔ انو اے وھدی رش نہ انچو، بلے ٹورسٹ آیانا روانا۔ اے اب سمجھ چی برزا بیسیکلی ہوٹل ہے چونی ہے؟ اے چا اے ہوٹل ہے۔ ادا ایک ہوٹل ہے جوڑ کنگ بوتا، ما شمارا گوشگا بھی ہیلپ پہل کنے۔ ما کہ استیں ادا چکرگا ہیں اور باز وشیں۔ منا خلیفہ گوشگا کہ رویں برزا انگتا دگہ سینری استاں، اودا چاریں، اودا لہتے چیزاں ریکارڈ کنیں اور شمارا پیش داریں اے ندارگا، اے منظرا۔ ادا سک برزیں جاگہ ما کہ شما دیست کت کنیں، اے اے کوہ جہلا لوگ پورا انچو کہ گونڈکیں لوگ۔ بیگاہانی وہدا ادا گیشتر، اگاں ادا جمبری بھی اور بھی چون اے موسم؟ موسم منی من دو سہ روچیں جمبر کم با۔ ہاں۔ گیشتر یعنی دورانی موسم ہمدا بیت۔ اورانی موسم ادا مردم کایاں ادا انجوائے کنگا، سک باز مردم کے۔ نیوز اشکے مرچی اور نیمگا کم درجہ برزیں۔ اور موسم دار مردم مردم درو ہمدا کایاں، ہاں۔ ہاں، جوان، زبردست۔ ہاں، بلولید، ہاں۔ بلولید، چون لگگا ایں ترا مرچیگیں مئے ٹور، مئے مرچیگیں سفر؟ یکدم مزہ ہے تو۔ مزہ ہے تو۔ اچھا، اے جاگہ شما، اے وقت کسانی من کل تے آ زمانے کہ شما کسان بوتگے، اے چو نہ بنتگے جاگہ بوتا نا؟ نہ، اے نوک بنتا۔ چنچو وہد اے جاگہ تقریباً؟ تقریباً نوک 2 سال بھی۔ سال یا 2 سال نزدیک ہے بس۔ سال بھی۔ اے تو باز مردم کے ترگے واسطہ، ہاں؟ باز، باز مردم۔ تو اچ بار اتکگے اور موسم بوتا اتکگے؟ نہ، من اتکگا، منی وتی ملک ہے لگے، من یک، منی پہلے بار مانی۔ اچھا، اولی چکر ہے اتکگے۔ شر، میں ہم اولی چکر ہے، ما باز انجوائے کنگے۔ اور وہی فوٹو سیشن جاری ہے سنگتانی، اور سک باز فوٹو آنی گوما ناانصافی کنگا۔ اندازہ بہ بیت کہ شما زانت کت بکنے کہ اے جاگہ چچو برز ایں۔ ادا یبرے ما شمارا پیش داراں، اے کوہ، کوہانی سرا ٹاور آں۔ او جہلا شما دیت کت کنے کہ ادا لوگ آں، مردمانی جاگہ آں، اے آبادی ایں۔ نی ما پجیرہ تو کائیں ادا گرفکان۔ ادا اے جاگہ اے کہ گراؤنڈ شما گندگا ادا پروگرام باں، اکثر پروگرام نوں ما روگا ایں۔ آ کوہ سرا آبشار استی، چی گوشا؟ شلال؟ شلال۔ شلال۔ آ کوہ کہ شما گندے کشک آبشار آپ رچگا، اے آپ قدرتی آپ اے۔ بس ٹھیک ہے، نام تی بدل ایں۔ ظفر، نام کدی بدل بی بلوری دل شما نام بدل کنے۔ شپا؟ پلو، بلوری پلو۔ پلو۔ پلو مانا بھی مفت کور۔ پشت دیوان۔ ہاں، اے جاگہ کہ ما نوں اوشتاتگیں، ادا منی پشتا شما دیت کت کنے کہ یک آبشارے۔ دوستاں مہرواناں، منی سنگتاں، اے جاگہ کہ ما شمارا پیش دارگا ہاں، یک بچا آبشارے چہ کوہ رچگائیں، اے برزا چی رچگائیں کوہ۔ اور ادا مردم فوٹو کشگا ہاں، سیلفی کشگا ہاں، وتی ترتابا ہم کرگا ہاں۔ اور باز کسے انجوائے کنگا ہاں ادا۔ من ہم انجوائے کنگا ہاں، نہیں من انجوائے کنگا نا، منا دوست بوگا ادا کسے موسم، ادا کسے آپ کسے رچگا ہیں، منی موبائل اسکرین سرا اے ترمپ تک رچگا ہاں۔ اور سک باز کسے وشیں ندارگے، وشیں منظرے۔ ادا کہ شما دیت کت کنے، بالکل اے کوہ سربرا چے اے آپ رچگا ہیں۔ منی موبائل اسکرین سرا آپ نوں رچگا ہاں۔ اور ما اشیا کیپچر کنگا، ریکارڈ کنگا ہاں۔ شمارا پیش دارگے واسطہ اے وشیں منظرہ۔ واہ جی، زبردست، باز خوبصورت، باز زیبا۔ اور یک آ برزا کوہ سرا چی آپ نوں رچگا ہیں۔ اور ما کہ اشیا وھدے ریکارڈ کنگا ہاں، ادا ٹورسٹ، ادا مردم کہ اسے ترگا ہاں، نندگا ہاں، فوٹو کشگا ہاں، انجوائے کنگا ہاں، شریں وڑیا۔ من شمارا اے درستیں چیزاں پیش داراں۔ اے آپ اودا چی پیداکیں، کوہ سرا چی پیداکیں۔ اور منی بیک گراؤنڈ اے دوستاں، اے کہ گاڑی پیداکاں، بس پیداکاں۔ اے بس ہمودا برزا چی لتے آئیگاں، اے گاڑی کہ آئیگاں، اے ٹورسٹ اصلا کہ ڈنا چی اتکگاں و ادا اے ملکا چکرگا ہاں، لتے کستیں گاڑی واسطہ ویٹ کنگا ہیں، لہتے کستیں آنا وتا گاڑی گوں۔ ہر عمرے ادا ما گندگا ہیں کہ مردم، ہمک علاقہ ہے، ہمک ملک مردم ادا ما گندگا ہیں۔